سلام كمي توعلو كبرات تخطاتلتنا حدش زيناتات حزنا مسئلان لنا ولما قن أرساتهم باچا دبلي نابدوب تقراي كم زمرحت حبيرو بمعلتو زهلو زلو سراويت أبي حمد بناي باچا دبلي فولي أمارا حاخد حيني خليو بزبل تسفانا في قنبار تمدي ولو زرزر كسعبيو أم معراب تقراي ملوء شالكا كم زتمارخت تحبيرو حيلتات فانوون أم معراب تقراي نزقبر زلو أوبريشن وسناي قداي صوتكم زلو هزز وز أسهبر زينا قلي صلو كيدي أوبريشن معراب تقراي بزملك زرزر كسعبيو أب تقراي دبداب درون كم زتخايلة تقليسو سرعات بالسقنا نتقراي معلتاوي بدرون نفرتو قننا دبدابي ركب اتلومي زتخايلة دبداب بزملكت زرزر حورتا حزنا لنا خقلسيو إرتران حوحات مرسي كم زهبت حبيرو تقراي بدرون أبت دبلو زلا أبز هزي سحات سراويت إرترا دما زمناوي دروناتن زمناوي سارة درون تكنولوجين النار يركب استرخب حبريتا كم زقلوصو تقراي ني إرترا هصوص مال اختي كم زلأخة تقليصولو إرترا زهبتو مرسي بسيحنا لو خقلسيو أبدو جنبار زلو أرمتا سراويت تقراي هصوص تأزاز كم زوهبن تحبيرو زرزر بسيحنا لو غربيو وهاو قال حيلي عفار متقعتي كم زي جمرا فريت الله زرزر حبريتا كنبار عفارنا كنبلينا هزينا بزرزروم مروخ باج أدبلي أو هلكيت زلو سراويت بلتقنا نمدحان بهصوصنا بجنبار كم زتلاخت حبيرو بلتقنا قبل علي تقراي نزي جمرا قلوع طرنت أو كالي إسراح تمديوم زنورو كم إني باج أدبلي يكون طروتا وصيوم زنورو نبار وتدرو مكوننا إثيوبيا مصوعتا كم زغبر لون زفلت كوينو باج أدبلي أون نتي مصوعتا سعيبو قديمون كاب زترخو تأمنت بلسقنا حدا كم زخونه زترخب حبريتا يرد سرعت بلسقنا بجنبار قبون زوز حزولو كبير سعرات المكلخال جنرال باج أدبلي ني جنرال أصفا شكل تكيو نت جنبار نخمرح كم زمدبك عو تدرو في الفلات ناس ترخب حبريتا يرد بجنبار قبو زلو سراويت بلسقنا معلتاوي بزبهال درجة بحيلتات امدو بزو سودلو زلو متقعتي يرقفني فرسن كم زلو كابت جنبار استرخو حبريتا رد أبي حمد مرحينة جنبار زخونة أصفا شكول تلقا متنقعتات كهبو كم زصنحة ناتقلت زصنحة انتخوون هزي دما بمروخ باج أدبلي كم زتكو هز استرخبتكوس حبريتا قليس الله كاب جنبار استرخب حبريتا كم زقلصو عم باق سراويت بلسقنا كبيد سعرات زقات موزلو يتسراويت مسواتي زغفللو علامة سلا زيبولون مورال سلا زيبولون انبر ناي مرحنة شجر كم زي كونا يزقل زلو ازي كم زي إنها اللو عم معرب تقراي بستخايدة سرحيت شالك عملو كم زتمارخة تحبيرو له كاف الفلاستر خو حواليتا كم زقلصو اتب سراويت تقراي زتخايدة مورق أو سرحيت أول كايت تخايدة انتخوون نعمتات عريدو زنورة ورار حيلي كبيد قدات زوصح انتخوون حدا شالك عمولو دما عمولو كبابا متواسعو إذا كم زهابة تحبيرو كازي بتوسخي كاللتن كبرتنا صورات اتوراري حيلي ون بسراوي تقراي كم زتمارخة تفوليت الله عرمتا سراوي تقراي تكزة تشاقيرن والقايت متونا تقلت أنحن تخون هذا دماغ أسبق أسوراري حيلي زحازن وسنت دفعات مليسن محاز كم زي جنبرا كابت جنبار استرخوا حوالتا قليزو له أو جنبار كبير شنفت وحزولن عب سلطان سنحلن معلتات ناقصر أدرك من ولك أملاق أبي حمد قبل على حزب تقراي كاب زكايدو زلو دبداب بتوسخي أول لقاون عطقات مديو من در تقارو زبهال السفر ملء بملء كقاصل بمقبار نبرتهم دما ناي منغستي ناي تاكلات كم بيستخففل وز ترخوا حبريتا يرد بزي كم دينا هالو والكملاخ أبي أحمد لومي إسراع عصرت شمونتا عمت همرت ون عمل عليه حزب تقراي دبداب درون كم زفصمت حبير له اتي دبداب درون استفصم او زوادو تقراي وردارا يعزبو طابيا جنتي كم زخونه كابت بوتا زترخب حبريتا يرد يتدبداب استخايدة نكو ساعات كلتن 4 انتخوون قدمي تمالوون أب تخوابي تماساسلي دبداب كم زتفصم يفلت ازي كم زي إنها اللو إرتران تقراي مرسي كم زعبت تحبيرو أبز هزوان تقراي بتلقاقم بدرونات بلسقنا ناتا دبدبت كم اتركب زفلت انتخوون مرحت تقراين
መራሕቲ ኤርትራን ዘተ ከም ዘካየዱ ተገሊጹ ኣሎ። መራሕቲ ህወሓት ብግዚያዊ ምምሕዳር ትግራይን ብብልጽግና ናብ ልዕሊ ኤርትራ ተሓሲቡ ዝነበረ መጥቃዕቲ ክፍሽል ብምግባር ኤርትራ ከም ሃገር ክትቅጽል ኣብ ምግባርን ዓብዪ ግደ ከም ዝተጠወቱ ይፍለጥ። ውዕል ፕሪቶርያ ዝተፈረመ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝነበረ ጸገም መፍትሒ ንምምጻእ እንተይኮነስ ሰራዊት ትግራይን ሰራዊት ብልጽግናን ሓቢሩ ኣብ ልዕሊ ኤርትራ ንምዝማት ኤርትራ ንምቁጽጻርን ከም ዝነበረ ብተደጋጋሚ ተገሊጹ እዩ። ተፈራረምቲ ዝነበሩ እኒ ጌታቸው ረዳን ጀነራል ጻልቃይን ጉዳይ ህዝቦም ረሲዖም ሻዕብያ ንምውቃዕ ከም ዝተፈራረሙ ዝፍለጥ እንትኸውን ነቲ ዝተፈራረምዎ ንምፍሻል ድማ ብእኒ ዶክተር ደብረጽዮን እትምራሕ ህወሓት ወሳናይ ግደ ከም ዝተጠወተት ፍልፍላት ይገልጹ። ህዝቢ ትግራይ ብብልጽግና ኣብ ትድብደበሉ ዘላ እዋን ድማ ኤርትራ እውን ትግራይ ናይ ምክልኻል ሓላፍነት ከም ዘለዋ ምሁራት እናገለጹ ይርከቡ። ነዚ ስዒቡ ድማ መራሕቲ ትግራይን መራሕቲ ኤርትራን ምስጢራዊ ዘተ ከም ዘካየዱ ዝገለጹ ፍልፍላትና ኤርትራ እውን እትኽእሎ ንምግባር ኣብ ስምምዕነት ከም ዝበጽሑን ናይ ሓባር ኮማንድ ከም ዝመስረቱን ተገሊጹ ኣሎ። እዚ ከምዚ እናሃለው ኣብ ደቡብ ትግራይ ዝርከቡ ኣርምታት ናብ ግንባር ንኽጽግዓ ህፁፅ ትእዛዝ ከም ዝተውሃባ ተሓቢሩ። ኣርምታት ሰራዊት ትግራይ ኣብ ክልል ኣምሓራን ኣብ ክልል ዓፋርን ዝተፈላለዩ ግዝኣታት ኣትየን ከም ዝርከባ እናተገለጸ ዝርከብ እንትኸውን እተን ኣብ ድሕሪት ዝነበራ ከም እኒ ኣርሚ 22 እውን ናብቲ ግንባር ተጸጊዐን ትእዛዝ ንኽጽበያ ህፁፅ ትእዛዝ ከም ዝተውሃበ ህዝቢ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። እዚ ትእዛዝ ዝተውሃበ እውን ኣብይ ኣሕመድ ተወሳኺ ሰራዊት ብምጽግዑ ብኩሉ ግንባራት መጥቃዕቲ ክኸፍት እዩ ዝብል ሓበሬታ ካብ ኣካላት ድሕነት ኢትዮጵያ ምርካቡ ስዒቡ ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ። ስለዚ ድማ ሓይልታት ጥምረት እውን ድልዋት ንኽኾኑ ትእዛዝ ከም ዝተውሃበ ተገሊጹ ኣሎ። ውልቀ መላኺ ኣብይ ኣሕመድ ሓይልታት ጥምረት ዕላዊ መግለጺ እንተይውፅኡ ኣብ ልዕሊ ትግራይ መጥቃዕቲ ብምኽፋት ንበይና ንምድኻም ሓሲቡ ኣብ ልዕሊ ትግራይ መዓልታዊ ደብዳቤ የካይድ እንተሃለወ እኳ ሓይልታት ጥምረት እውን ምድላዋቶም ከም ዝወድኡን ፊሽካ ይጽበዩ ከም ዘለውን መራሒ እቲ ጥምረት ዝኾነ ዘመነ ካሴ ንሚድያ ኣብ ዝሃቦ ቃለ መሕትት ገሊጹ ኣሎ። ዘመነ ካሴ ወሲኹ ከም ዝገለጾ እቲ ጥምረት ክሳብ ሕዚ ዝዘንግዐ ምኽንያት ክውገኑ ዝነበሮም ጉዳያት ስለ ዝነበሩ እዩ ክብል ገሊጹ ኣሎ። እዚ ከምዚ እናሃለወ ዕጡቓት ዓፋር መጥቃዕቲ ከም ዝጀመሩ ተሓቢሩ። እቶም ብመንግስቲ ኤርትራ ከም ዝሕገዙን ዝንገረሎም ዕጡቓት ዓፋር ኣንጻር እቲ ሓይሊ ሓራ መሬት እናተባህለ ዝጽዋዕ ናይ ብልጽግና ናይ ጥፍኣት ፕሮጀክት መጥቃዕቲ ከም ዝጀመሩ ተገሊጹ ኣሎ። ወሃቢ ቃል እቶም ዕጡቓት ዝኾነ ዓብድላ ብደደቢት ሚድያ ቀሪቡ ሰራዊት ብልጽግናን መሻርክቱን ካብ ዓፋር ንምብራር ምድዳዋት ከም ዝተወድአ ምግላጹ ዝፍለጥ እንትኸውን እቲ ወሃቢ ቃል ሓይሊ ድሮን ጸረ ድሮን እውን ከም ዝወነኑን ንወሳናይ መጥቃዕቲ ምድዳዋት ከም ዝወድኡን ገሊጹ ኣሎ። እዚ ዘንጊዑ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ድማ ኣብ ልዕሊ እቲ ሓይሊ ሰላም እናተባህለ ዝጽዋዕ ጸረ ህዝቢ ትግራይ ዝኾነ ሓይሊ መጥቃዕቲ ከም ዝጀመረ ገሊጹ ኣሎ። ሓይሊ ሓራ መሬት ቅድም ክብል እውን ካብ ግዛዕቲ ዓፋር ንኽለቅቕ መጠንቀቕታት እናተወ ከም ዝጸንሐ ዝፍለጥ እንትኸውን ንዝተዋህቦ መጠንቀቕታት ጸማም እዝኒ ሂቡ ከም ዝጸንሐ ይፍለጥ። ዜናታት ነዚ ዕለት ነዚኦም መስሉ ነይሮም። ንምክትታልኩም ነመስግን። ሰላም።